J'espère que vous allez bien. اليوم غادي نشوفوا مع بعضياتنا la production de l'écrit. Écrire un récit de voyage. Le récit de voyage قلنا هو مين كتسافر لشي مدينة ولا شي بلد ومين كترجع كتبقى تعاود لي زامي ديالك لا فامي ديالك فين مشيتي لي زوندغوا اللي زرتيهم داكوغ شنو عجبك في ديك المدينة شنو اللي ما عجبكش فين مشيتي داكوغ هادو هما لو récit de voyage. مي افون دو كومونسي بغيت نشكر كاع التلاميذ الجدد والتلميذات اللي التحقوا بيا في القناة. مرحبا بكم جميعا ونتمنى نكون عن حسن ظنكم إن شاء الله. J'observe et je découvre que de beaux souvenirs يعني ذكريات جميلة. L'été dernier, je suis partie au Liban avec mes parents. الصيف الماضي مشيت مع العائلة ديالي إلى لبنان. J'étais impatiente et excitée. Impatiente يعني ما بقيتش قادرة نصبر باغا غير فوقاش تمشي. يعني شي واحد كي perd la patience كيفقد الصبر. Et excitée à l'idée de découvrir un nouveau pays. يعني متشوقة ومثارة باش تمشي تشوف واحد البلد تكتشف واحد البلد عربي جديد. Après presque 4h30 يعني بعد حوالي 4 ساعات ونصف دو فول ديال الطيران لافيون اتيري à l'aéroport يعني الطائرة حطت في المطار. Nous avons pris un taxi en direction de l'hôtel. خدينا سيارة الأجرة يعني en direction في اتجاه الفندق. Durant notre séjour de 5 jours يعني أثناء الإقامة ديالنا ديال مدة 5 أيام nous avons découvert la beauté du pays اكتشفنا جمال البلد. Notre programme était chargé يعني البرنامج ديالنا يعني كان عامر. mais j'ai aimé chaque moment يعني واخا هكاك يعني حبيت كل وقيته يعني بغيتها واستمتعت بها. tout d'abord يعني أول حاجة le premier et le deuxième jour nous avons visité le centre-ville. اليوم الأول والثاني قمنا بزيارة يعني المدينة مركز المدينة. pris des photos des monuments historiques يعني خدينا تصاور ديال المآثر التاريخية et goûté aux spécialités libanaises ودقنا من الأكل اللبناني. ensuite يعني بعد ذلك le troisième jour nous avons visité le musée national de Beyrouth. اليوم الثالث زرنا المتحف الوطني ديال بيروت. le soir المساء nous avons assisté au festival de بعلبك. في العشية يعني حضرنا المهرجان ديال بعلبك. le quatrième jour اليوم الرابع papa a loué une voiture يعني بابا كرا واحد السيارة. a loué le verbe louer au passé composé pour nous permettre de découvrir la nature باش نتمكنوا من زيارة واكتشاف الطبيعة et la grotte de Jeita ومغارة جيتا située يعني التي تقع على بعد 18 كيلومتر au nord de Beyrouth 18 كيلومتر au nord de Beyrouth على شمال بيروت. Enfin nous avons consacré le dernier jour aux achats des cadeaux يعني اليوم الأخير خصصنا لشراء الهدايا. C'était un voyage inoubliable, que de beaux souvenirs. يعني كان واحد السفر لا ينسى. que de beaux souvenirs. وما كاين غير الذكريات الجميلة. صافي هذا هو النص ديالنا. دوزو لي كيستيون. Quel type de texte s'agit-il? شنو هي النوعية ديال النص؟ À quoi le reconnais-tu? شنو هي النوعية ديال النص وباش عرفتيها؟ À quoi le reconnais-tu? هذا قلنا سي ان تكست ناراتيف فيه لا ناراسيون الحكي داكوغ وباش عرفناه من لو تيتر دو بو سوفونير يعني ذكريات جميله il va nous raconter ses souvenirs داكوغ غادي نكتبو il s'agit d'un texte narratif ياك il s'agit ها هي il s'agit d'un texte narratif نص d'un texte فيه لا ناراسيون الحكي باش عرفناه هاد لي دو بوين ديكسبليكاسيون انت غادي تكون عندك ليسباس غادي تكتب je le reconnais يعني عرفتو je le reconnais à partir du titre داكوغ انا غادي نكتب لكم هنايا غير à partir
حيت ما عنديش البلاصه. à partir du titre من العنوان صافي. وغادي تكتب العنوان تقدر تكتبو صافي. à partir du titre. qui parle dans ce récit شكون اللي كيهضر في هذا النص هذا. relève le ou les pronoms qui le montrent. شكون اللي كيهضر لنا حنا في هذا النص. حنا قلنا تقدر تكون une fille. انا قلت تقدر تكون une fille. باش عرفتها هنا عندنا بنيته اللي كتهضر كاينه جو بعدا البرونون برونون بيرسونيل. البروميي برونون بيرسونيل الاول هي جو. وباش كنعرفوها اكثر بلي زادجيكتيف شتي impatiente كان ولد ما غاديش نديرو غادي يقول جيتي امباسيون صافي. هذه اون في كتقول امباسيونت اي اكسيتي عندها اكسون صافي. عرفناها من لو برونون بيرسونيل جو بانها بنت بان زعما ان انفون ولا اون انفون وتاكدنا بانها بنت ا بارتير دي زادجيكتيف صافي. Dans le texte, c'est une petite fille. باش عرفناها بلو pronom je ou les adjectifs كاينه impatiente et excitée صافي. هادو هما اللي كيدلونا بان البيرسوناج اللي كيهضر لنا هي c'est une fille féminin صافي. قالك هنا كو raconte le personnage. شنو كيعاود لنا هاد لو بيرسوناج هذا شنو كيعاود لنا في هاد لو ريسي. il nous raconte son voyage au Liban d'accord. غنكحل لكم هكا شويه صافي. le personnage bien il raconte son voyage au Liban. سفره إلى لبنان صافي. sont-ils conjugués. لاحظ الأفعال قلنا إن زمان راهم مصرفين بحال مثلا je suis partie j'étais impatiente nous avons pris nous avons découvert. passé composé ou l'imparfait عندنا هنايا d'accord. وهادو ce sont des temps du passé صافي. أزمنة ديال الماضي كنعاودو بهم يعني كنحكيو بهم ديال لا ناراسيون. observe les verbes à quel temps sont-ils conjugués. ils sont conjugués ياك. les verbes ils sont conjugués au passé يعني le passé كيجمع لنا كاع لي طون دو باسي. وهنايا عندكم الباسي اللي عندكم الباسي كومبوزي l'imparfait ils sont conjugués au passé صافي. je réfléchis combien y a-t-il de paragraphes. شحال عندنا ديال لي باراغراف في هذا لو تكست ديال الفقرات. غنحسبوهم شوفوا شحال عندنا الفقرات. الفقره الاولى كتبدا من هنايا ياك وكتسالي لنا هنايا. الثانيه هي هذه كتسالي لنا هنا. ها هي الثالثه كتبدا تو دابور كتسالي فين في كادو شتي حتى الكادو. والرابعه كتبدا لنا بسيتي حد هنايا صافي. ها هي ما كتبان لكمش سيتي. ها هي قلنا الثالثه كتبدا تو دابور حد كادو. والرابعه من هنا سيتي ان فواياج انوبليابل حد بون سوفونير صافي. غادي نديرو قالكم بيان ياتيل دو باراغراف غنديرو il y a 4 paragraphes صافي. il y a 1 2 3 4 paragraphes صافي. S. Quelles sont les informations données dans le premier paragraphe. الفقرة الأولى شنو هما المعلومات اللي عطاونا فيها. بحال هنايا ها هي الفقرة الأولى نشوفو فيها l'été dernier je suis partie au Liban avec mes parents. j'étais impatiente et excitée à l'idée de découvrir un nouveau pays arabe. يلا شنو المعلومات اللي عطاونا هنايا. l'été dernier يعني عطاونا لو طون الزمن فوقاش مشاو. عندنا لو طون je suis partie au Liban شتي والوجهة فين مشات لا ديستيناسيون مشاو للبنان. avec mes parents j'étais impatiente صافي. هادشي اللي عطاونا في هاد الباراغراف عطاونا لو طون et la destination صافي. quelles sont les informations données dans le premier paragraphe. غنديرو les informations données sont
ياك الأول لو طون الزمن l'été dernier et la destination يعني الوجهة فين مسافرات صافي هادشي اللي كاين. هادو هما المهمين. تقدر تزيد حتى زعما لي بيرسون ولا لي بيرسوناج اللي سافروا هي ولا فامي ديالها. quels sont les événements introduits par les mots en gras يعني شنو هما الاحداث اللي كي introduisés par les mots en gras اللي كيتبداو بهم هاد les mots en gras. l'été dernier, après presque 4 heures, tout d'abord, enfin. هادو لاش كيصلحوا لنا شنو يعني شنو كيقدموا لنا هاد les événements en gras. il indique le temps. هادو ce sont des indicateurs du temps. d'accord ديال الزمن. l'été dernier, après presque, tout d'abord, أولا ثانيا أخيرا صافي. introduits par les mots en gras sont les différentes étapes du voyage. يعني هاد ديك les mots en gras ديال l'été dernier, après presque, tout d'abord, ensuite, enfin كيعبروا لنا على مختلف المراحل ديال السفر. فين يعني في الاول شنو داروا من بعدو صافي مراحل ديال السفر صافي. وهادو كيعبروا لنا على واحد التسلسل زمني la chronologie du récit. à quoi sert le dernier paragraphe لاش كيصلح لنا داك الباراغراف التالي هذا ديال c'était un voyage inoubliable que de beaux souvenirs. هذاك باش كنختموا به لو ريسي ديالنا ياك. il sert à conclure. d'accord il sert à conclure باش كنختموا à conclure ياك وكتعبر فيه داك البنت على الاحساس ديالها شنو حسات في ديك السفر. d'accord la petite fille exprime باش قالت que de beaux souvenirs exprime ce qu'il a ressenti في داك لو voyage ياك صافي كتعبر فيه على احساس ديالها شنو حسات به. sur le fond du texte de quel pays s'agit-il يعني شنو البلد اللي كيهضر عليه في لو تكست. il s'agit du Liban ديال لبنان. il s'agit du Liban. le séjour يعني شحال المدة ديال ديك السفر كم دامت مدة السفر. il a duré شحال 5 jours ياك il a duré 5 jours 5 أيام. quand ils ont visité شنو الأماكن اللي زاروا le musée national ياك المعرض الوطني ديال بيروت. شنو خور لا ناتور مشاو لا ناتور ياك لا ناتور اكتشفوا الطبيعة. لا غروت مغارة ديال جيتا ياك لا غروت دو جيتا صافي. هادشي الاماكن اللي مشاو لهم. هنايا نسيت لكم لو سونتر فيل مركز المدينة حتى هو زاروه صافي. لو سونتر فيل بهاد السفر داكوغ اعتبرته بانه سي ان فواياج انوبليابل صافي. غنديرو elle trouve يعني هي l'auteur elle trouve هما دايرين لها هنايا او زعما فيمينا. elle trouve ce voyage كي داير انوبليابل يعني ما غاديش تنساه تبقى عاقله عليه لا ينسى انوبليابل. et en garde وتحتفظ يعني وتحتفظ et en garde de beaux souvenirs يعني تحتفظ منه بذكريات جميلة de beaux souvenirs صافي. les événements sont donnés en désordre
remêlés en ordre. هاد الأحداث عاطينهم لنا يعني ما مرتباش، حنا خصنا نديروها في الترتيب ديالها يعني الصحيح. داكوغ، دايرين هنايا enfin، وتقدر تعرفهم غير بهاد لي زانديكاتور هادو. enfin يعني أخيرا، enfin هذه غتكون في التالي باينة. Le soir nous avons repris la route vers Casablanca. J'ai beaucoup aimé ce voyage avec mes camarades. وفي الأخير في العشية شدينا الطريق في اتجاه الدار البيضاء، وأحببت كثيرا هذا السفر مع أصدقائي. هذه غادي تكون في التالي يكونوا راجعين. Tout d'abord nous avons déposé nos sacs dans les chambres, pris une douche, puis on est descendu prendre le petit déjeuner. اولا حطينا الامتعه ديالنا في لي شامبر وخدينا دوش، ومن بعد ذلك هبطنا باش ناخدو الفطور ديالنا. Pendant les vacances du printemps, mon école a organisé un voyage à Ifrane en autocar. يعني في العطله ديال الربيع المدرسه ديالهم نظمت واحد السفر الى إفران. Nous avons pris la route la nuit et nous sommes arrivés vers 7h du matin. شدينا الطريق في الليل ووصلنا في 7 الصباح. Le lendemain nous avons fait une longue balade dans la prairie. في الصباح درنا واحد المساريه كبيره، واحد الدوره كبيره في المزرعه avant de rentrer déjeuner à l'hôtel. وقبل ما ندخلو نتغداو في l'hôtel et prendre un peu de repos، نرتاحو شويه. Ensuite nous sommes sortis à la découverte de la ville. وبعد ذلك خرجنا لاكتشاف المدينة. les chalets avec leur toiture rouge، يعني ديك المنازل دايرين بحال لي شالي avec leur toiture rouge، يعني بديك السقف ديالهم احمر. était beau، كانوا زوينين. les jardins bien entretenus، يعني الحدائق يعني منقيه ومعتنيه مزيان، صايبه مزيان. la statue de lion assez gigantesque، يعني ولا ديك التمثال ديال الاسد اللي كيكون في إفران يعني assez gigantesque، يعني كبير. صافي، دابا هادو سو سون دي زيفينمون حنا غادي نصرفوهم. اول حاجه شنو غادي تكون؟ ديك لا بريزونطاسيون اللي كتكون في الاول pendant les vacances de هذه اللي غادي تكون الاولى، يعني في العطله ديال المدرسه ديال الربيع المدرسه ديالنا نظمت واحد السفر. هذه هي الاولى غادي تكون. صافي، الثانيه شنو هي؟ اول حاجه من وصلوا شنو داروا؟ هادو، هذه هي الثانيه. تو دابور ياك حطوا الحوايج ديالهم في الغرف ديالهم وديك الشيء. صافي، وهبطوا باش يفطروا، خداو الدوش ديالهم ارتاحوا وهبطوا باش يفطروا لحقاش وصلوا في 7 الصباح. صافي، هاي nous sommes arrivés vers 7h du matin. شنو هي الثانيه؟ تو دابور كتجي موراها ensuite. هادي بعد ما فطروا داكشي nous sommes sortis à la découverte de la ville، خرجوا باش يدوروا في المدينه وداكشي يكتشفوا المدينه. صافي، 4 شنو هي؟ لاغد ليه لو لوندومان، هذه هي 4. Le lendemain nous avons fait une longue balade dans la prairie، هذه هي 4. والخامسه هي enfin، رجعنا لحالتنا. صافي، enfin هاهي ما كتبان لكمش مزيان. enfin le soir nous avons repris la route vers Casablanca. صافي، هذا هو الترتيب ديال هاد الجمل هادو، ديال هاد لي باراغراف. صافي، هذه الاولى، هذه الثانيه، الثالثه هي ensuite، لو لوندومان هي هذه 4، والثاني والاخيره هي 5. صافي. fait un voyage à l'étranger ou dans ton pays، درتي واحد السفر في يعني في الخارج، يعني خارج المغرب ولا في البلد ديالك. raconte à tes amis où tu es allé، avec qui et combien de temps، مع من كنتي مشيتي وشحال جلستي ديال الوقت. précise ce que tu as fait et ressenti، وحدد لنا شنو درتي وشنو الاحساس ديالك في ديك السفر. صافي، انا درت لكم واحد الاخر، واحد المحاوله. mon séjour à Tanger la semaine dernière، سميتو mon séjour à Tanger يعني اقامتي في طنجة. la semaine dernière j'ai passé un merveilleux séjour à Tanger avec ma famille. وانا سطرت لكم على هاد les indicateurs temporels ياك. la semaine dernière j'ai passé un merveilleux séjour à Tanger avec ma famille.
Tout d'abord, nous avons loué une maison équipée pour pouvoir déposer nos bagages. اول حاجه شنو درنا ملي وصلنا كرينا واحد الدار مجهزه باش نتمكنوا باش نحطوا فيها الامتعه ديالنا. J'avais hâte de découvrir cette très belle ville. يعني كنت متشوقه باش نكتشف هذه المدينه الرائعه. Ensuite, nous avons décidé de visiter l'ancienne Médina pour découvrir ses bazars et y acheter des cadeaux souvenirs à nos proches. بعدها قررنا باش نمشيو نزورو المدينة القديمة ونكتشفوا ديك البازارات ديالها ونشريو منها لي سوفونير للعائلة ديالنا الأقارب. لو لوندومان يعني لغد ليه nous sommes allés à la plage. لغد ليه مشينا لا بلاج. j'ai été surprise. تفاجأت كنت يعني متفاجئة. علاش؟ la mer était bleue avec un sable doré et très propre. يعني كانت المياه صافية ديال البحر والرمال يعني نقية بزاف. La corniche a été alignée par des cafés et des restaurants avec des menus يعني ولا كورنيش كانت يعني في يعني ديك الطوالات لا كورنيش كانت يعني مستفى بالمقاهي وباللي ريستورون avec des menus à la portée de toutes les bourses. يعني بواحد المنيو يعني في المتناول ديال جميع يعني جميع يعني كل واحد على قد الجيب كل واحد والفلوس ديالو. يعني كاين لي ريستورون الغاليين كاين لي ريستورون رخاص يعني كل واحد وعلى قدو. لو dernier jour اليوم الأخير nous avons visité la grotte d'Hercule. زرنا ديك مغارة هرقل اللي كاينة في طنجة qui se trouve à 5 km à Tanger. Nous avons pris des magnifiques photos. خدينا صور فيها رائعة. C'était un excellent voyage. J'étais très heureuse. هذه هي ديك ce que tu as ressenti. شنو الإحساس ديالك؟ C'était un excellent voyage et j'étais très heureuse. 106 et 107. Merci pour votre attention et à la prochaine.